تگرد بوتگاں نا۔ اچھا، تگرد بوتگاں۔ آؤ، تگرد بوتگاں۔ جی آؤ۔ نو ایشی ءَ را گتا پدا توکا دار مان کتا۔ تو دار مان کتا، اچھا۔ اے دار مان کتا، چوڑگی مان کتا، نو ای ترند کتا، تگرد بوتگاں ترند۔ تگرد ترند بوتگاں۔ آؤ، ترند بوتگاں۔ آؤ۔ اے نو۔ مٹکا ایریں کانی، اے کانی تو نگندے، اے ملکانی توکا باغانی تہا۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی و سوری شما ہچبر مگندات، سالیں جمر شمئے سرا ساہیل و ساچان بات۔ گلیں راج، مرچی ما جست کنیں یک و دو کماش ءَ را کہ آ ٹیم ءَ گدان بوتا، چون گداناں چون جوڑ کتا، اور وھدے کہ اے علاقہ یعنی اے جاگہ کہ یلہ داتا دومی جاگہ شتگاں، اے گدان ءَ را چون چست کتا و دومی جاگہ ءَ را جتا۔ گدان چون بستا؟ واجہ اے درگت ءَ ما یک و دو ءَ جست کنیں کہ اے درگت ءَ واجہ چے گوشاں۔ شما تا آخر ءَ اے ولوگ ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ شما اگاں اولی رندا اے کیچ ءِ داستان سرا اتکگ ئے، اے چینل شمئے وتی چینل ایں۔ ایشی ءِ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ بیا روان۔ گلیں راج، مرچی ما اتکگاں باغا محمود دہکان محمود ئیگا۔ کہ پیشہ ءِ حوالہ ءَ واجہ دہکان ءَ، ایشرا سک دیریں وتی سرے چست کتا، یعنی کسان بوتا، 10، 15 سال ءَ یہ سرے چست کتا۔ اے ٹیم ءَ پتے حیات بوتا، ملک ءَ کار کتا باغانی تہا۔ واجہ جندا دیما کسان بوتا، کار کتا گوں، گون بوتا گوں۔ انو 50، 60 سال ءَ رستا، انگا یعنی ہمے کار ءِ توکا وترا ہمگرنچی کتا و کارائیں۔ واجہ باغ ءَ مرچی ما اتکگیں، واجہ انو مرچی چاہ گے استا، چاہ بچک ورگانا۔ ادا اشتے ما ادا لوگی بھی بستگے، ما شمارا پیش دارگانو۔ چمبئی۔ چمبئی بستگے، بلوچاں ساری ٹوپو بستا، بلے مرچاں واجہ وتی باغے تہا چمبئی بستا۔ یعنی کارے حوالہ ءَ واجہ محمود ایکسپرٹ مردے، محنتی مردے، کار کنگانے۔ پتے نام موسی ایں۔ موسی دیریں مارا اشک ما دیستا، بلے تقریباً 15، 20 سال بھی واجہ بیران بوتا۔ ایشی یک براتے ہستیں، نام انور ایں، آئی ءَ وتی عمر پیر کتا، ہمرات تہا بوتا، کار کتا، ہما ٹیم ءَ لانچا شتگ گوں۔ نو جند بازیں مردمے دہکان نہ، بلے تو انگا دہکان باز یلہ داتا، شتگ ڈنی ملک ءَ کار کتا، دگہ کار کنگانا، بلے تو وتی ہم دہکانی سادہ رنگا داشتا۔ واجہ کیت ما جستی کناں باریں کہ آ درگت، اے درگت چی گوشی؟ تو گپ چلے آشو، حیاتان کمو جست پرس۔ حیاتان ما مٹکا ایریں کانی، اے کانی تو نگندے باغانی تہا۔ رشید، کون رشید؟ اچھا، اچھا، او ہستے، ہاں؟ واجہ ریمبش کہ یک بلائیں دہکانے، گلیں راج شما شر گندگانے، ہے محمد امام، این پادو کہ ریمبش تو چون ئے؟ ریمبش تو یک ٹیم بیا دہکانے بوتگ کہ ترا ملک گون بوتا۔ ہاں؟ ترا دہکانے بوتگ کہ تو انگا دہکانے ئے نا؟ تو انو چے کنگا ئے؟ تو انو چے کنگا ئے؟ ہاں، ریمبا؟ انو چے کنگا نے تو؟ چے کارا ئے؟ اچھا، تو دہکانی چی حالت دا؟ ہچ نہیں۔ ہچ نہیں؟ محمود ہوں دہکانے، ما سر چست کتا، محمود بھی دہکانے، محمود وتی دہکانی انگا داشتا، بلے تو یعنی راہا کہ بوتا مرا، تو راہ یلہ داتا۔ منی کرا واجہ نام بیال کو۔ حیاتان۔ واجہ حیاتان نشتا۔ منی کرا واجہ حیاتان نشتا۔ واجہ حیاتان من جست کنی کہ یک دوریا، یعنی 65 سال ساری مردماں کہ ہا ٹیم با، یعنی کچیں بان و پکیں بان نہ بستا، یعنی کرگین بستا اور ساتھ ساتھ دگہ ہوں لوگی اودا آ ٹیم با شان واجہ ہاں انٹروڈیوس کنائینتا، آئی ما گدان ناما توار کنیں یا توار گیجیں۔ واجہ ہم اش کتا یا کہ دیستگی؟ واجہ تو یہ اش کتا یا دیستا کہ گدان مردم بس؟ من وت توکا بوتگوں۔ اچھا، واجہ وت توکا بوتا۔ ہو، ہو، گدامے گا، ہو۔ گدام نے لفظ گدامے۔ آ گدامے کنا کہ تگرد بوتگاں نا۔ اچھا، تگرد بوتگاں۔ ہو۔ تگرد بوتگاں۔ جی آؤ۔ نو ایشی ءَ را گتا پدا توکا دار مان کتا۔ تو دار مان کتا، اچھا۔ اے دار مان کتا، چوڑگی مان کتا، نو ای ترند کتا، تگرد بوتگاں ترند۔ تگرد ترند بوتگاں۔ آؤ، ترند بوتگاں۔ آؤ۔ ای نو اور پہ شپ روچ گورتا، ایشی ءَ نہ ریتکا۔ اچھا، تگرد صبر داتا؟ آؤ، تگرد صبر بوتگاں نا۔ دار بوتگاں، قرض داتا کو نا؟ قرض بوتا، قرض اگاں آ جاگہ گندار نہ بوتا۔ چون دار نہ بوتا، ہمے اے قرضانا گندار کتا۔ اچھا، قرضانا ہم گندار کتا، ہاں۔ گندار کتا۔ ہاں۔ یعنی اے مہر بوتگاں۔ او، اے مضبوط بوتگاں، اور گوات بوتا، ترا اے ترس نہ بوتا۔ اے بانا ایتا ہوا انگا ترس ہیں۔ ترس ہستیں، جی ہاں۔ آ وھدی کہ گڑا ہمے چیر گیجگے واسطہ تگرد بوتگاں؟ تگرد بوتگاں چیرا۔ تگرد بوتگاں۔ ہاں۔ یعنی اے ٹیمبا کہ تو اے گپا جنگن، تقریباً آ ٹیمبا تو ترا ہمے ساربان بوتگے شتگے نا، تیابا نا؟ ہاں۔ ہما ٹیم ءَ بوتہ اے وڑیں گدام؟ او ہما ٹیم ءَ بوتہ کہ ما جنگل ءَ بوتگاں، ما چونیں بلوچی کتا نا۔ ہاں، اچھا، اچھا۔ ہاں۔ گڑا اے کہ تو بستہ ہمے گدام نا، ہاں۔ اے تقریباً گڑا باز ٹیم جتا اشیا؟ اشی و مئے عمر ءَ کہ جن کہ ما گون بوتا، ما استیں آنگو بڈ و سر کتا مارا اے تگرد و اے اور چو مے و کار گون بوتگاں۔ اچھا، اچھا۔ اے گندارو۔ جی، اچھا، اچھا۔ اے مارا گون بوتگاں، ہر جاگہ کہ ما شتا، بہارگاہی بوتا، ما داشتا، گڑا ما اے جتگاں۔ اچھا، بہارگاہی بوتا، یعنی اے ترا گون بوتا نا؟ مارا گون بوتا۔ ہاں، یعنی جاگہ کہ شتگے، او۔ پدا یعنی کیمپ وڑا اے جتا۔ جتا، ما تمبو وڑا۔ ہاں، تمبو وڑا یعنی جتا اے۔ جتا۔ یعنی پرچہ کہ اے کہ تو جتا ہمے بلوچی لوگا را تو جتا، اے ہاں۔ آ ٹائم یعنی مہر بوتا، مہر اور بوتا۔ ابھی نہ ایتکگے۔ اے نہ ترا ترس نہ بوتا۔ ترس بھی نہ بوتا کہ یعنی سرا کپی ہاں۔ یا کہ اور آپ ریچی، ہاں۔ ہچ اے وڑیں ترس ترا نہ بوتا نا؟ نہ، نہ، نہ۔ نشتگے۔ نشتگا چیرا۔ یک جاگے اور دومی جاگہ شتا، یعنی اے ترا گون بوتا، گون بوتا۔ تمبوانی وڑا۔ ہاں، گون بوتا۔ انو آج کل وھدے کہ مردم گندے کہ رواں، یک پکنکیا رواں، دگہ دوریں جاگہ رواں، لستنا کیمپ گونا۔ او، ہاں۔ بلے اے کیمپ نہ بوتگاں، بلے تو گوشگا کہ اے یعنی گدام بوتگاں، ما گدام بوتگاں، دار چیرا داتا۔ دار چیرا داتا، جی آؤ۔ صحیح، صحیح۔ آ دور بلے وشیں دوری بوتا نا، آ ٹائم با۔ دوری بوتا، ایمان بوتا، ایمان بوتا، جی آؤ۔ صحیح، صحیح۔ شپ روچ اورا گورتا مارا اے ترس نہ بوتا کہ اور ریچی ما تر رواں۔ ہاں، اچھا، اچھا۔ ہمے چوڑگی ترند کتگاں۔ جی آؤ۔ ہاں۔ ترند کتگاں، ترند بستگاں۔ ہاں، ترند بستگاں کہ گواتے چیزی چستے مکن۔ چستے مکن، جی آؤ۔ نو اورا لگتا، اے تگرد وت ٹانٹا ٹانٹ بوتگاں، ترند بوتگاں، اورے چنڈتا آپ۔ ہاں، ایشی بندگے ٹیم با گڑا ٹائم باز لگتا ہمے گدامے گا؟ نہ، دیر نہ بوتا، میہ جتگاں پشتا گتا سادانا ترند کتا۔ یکے روچا بستا؟ او، ہما یکے ساعتا۔ دار مار گڑا یکے روچا شوباز کتگاں؟ دار و ہما ساریا برتگاں، تیار کتگاں، گون بوتگاں۔ ہاں، دار یعنی گون بوتگاں۔ او، چنک کتگاں دارانا۔ دار و ہمے کارزانا۔ او۔ اے گون بوتگاں۔ او۔ ہاں، اے تگرد کہ تو یعنی ادا چہ پچ کتا پدا ہمے تگرد استعمال بوتا او دا؟ ہمے کہ ما پدا پتاتا چو گور پاتے۔ ہاں، اچھا، اچھا۔ دومی جاگہ پدا ہمے تگرد را استعمال کتا۔ صحیح، صحیح، زبردست، زبردستیں دوری بوتا آ ٹائم با۔ ما اگاں کمپیئر بکنی، ہی انوگیں دورا و گوں ساری دورا زمین و آسمان پرکیں۔